جݙاں مودت دی بھا وسمدی ہے تے محمد دی آل دے نال پیار گھٹدے، حسین سینے کوں سیک ݙیندے، حسین جنت کوں ٹیک ݙیندے۔ توں میں کے پچھدیں، توں میں کے پچھدیں حسین کیا ہے، جتھاں ہر ہک چیز ہک دفعہ ہے۔ حسین ہک واری کائنی ہوندا، ولا ولا ہے۔ حسین بھا ہے۔ واہ واہ، ولا۔ حسین بھا ہے، بھڑکدی پئی ہے ہزار سالیں کے مومنیں دے دلیں دے اندر۔ اے ساڑ ݙیندی ہے جیڑھا ایندے تے شک کریندے۔ اے ٹھار ݙیندی ہے جیڑھا ہاں نال لیندے ایکوں۔ اے بھا محرم دے بارشیں وچ وی کائنی وسمی تے نہ وسمسی۔ حسین او تاݨی کائنا سمسی، جݙاں تئیں دنیا دے آخری آدمی دے دل اچ نبی دی الفت نی جاڳ پوندی۔ حسین واہندے، حسین اللہ دی اکھ توں واہندے۔ حسین واہندے، حسین اللہ دی اکھ توں واہندے۔ حسین واہندے، حسین جھرنے تے آبشاریں کے تیز واہندے۔ توں جیڑھی جنت دے خواب ݙیہدیں، حسین اوں کے وی پروں راہندے۔ حسین اٹھدے، یزید ڈھاندے، یزید لوکیں دے دل توں ڈھاندے۔ یزید ہک اکھ نی بھاندا کہیں کوں، حسین ٻالیں کے ڈھیر بھاندے۔